চাইনা যেতে চাই কি চাইনা হাত তুলে বলতে হবে চাই কি চাইনা আমি মদিনা যাব আজ না হয় তো কাল যাব হামে বুলায়েগে আর মুর্শিদ কে সাথে যায়েগে আজ پڑھیے صلی اللہ رسول نا صلی اللہ کریم نا صلی اللہ محمد نو میٹر از دا فار اوے وی ہیو ٹو گو اینڈ وزٹ ون ڈے قبل قول استعانت مرشد و شادرون ونڈے پڑھئے صلی اللہ رسولنا صلی اللہ کریمنا صلی اللہ محمد ایک نظر آسمان پہ ڈال مرحبا چمکما کے نور کا لال مرحبا یا رسول اللہ مرحبا مرحبا یا حبیب اللہ مرحبا مرحبا ایک نظر آسمان پہ ڈال مرحبا ایک نظر آسمان پہ ڈال مرحبا چمکما کے نور کا گلال مرحبا چمکما کے نور کا گلال مرحبا مرحبا یا رسول اللہ بیٹا
Allah